ኣብ ክንዲ ህዝቢ ትግራይ ክስልጥን ኣለዎ ክውስኽ ኣለዎ ሰራዊትና ክነቅሕ ክጥንክር ዘመናዊ ሰራዊት ክኸውን ኣለዎ ክንዲ ምባል ሓራ መሬት እንዳበልካ ማንም ሽንታም ተጠራቂሙሉ ናብ ዘሎ ቦታ ሰብ ንክኸይድ መንእሰይ ንክታለል ምግባር ኣግባብ ከም ዘይብሉ ክትብልዑ ኢኹም ኣብኣ ዝኸድኩምን ኢለኩም ነይረ እንዴ ኣጋጣሚ ኮይኑ ክልቲአን ቃላት ሰሚረን ክትብልዑ ኢኹም ይብል ኣሎ ጀነራል ውድን ቤተይ እውን ስምዕዎ حزون بقشيتاوين بعليتاوين من المندر الحسو نع اتقى حسكا أنا قشيتكا تبتموا لهم كولعكم يا حاليا منكم يكون كملت تقراي نونيشتي تقراي كتوهم نونيشتي قراش تقراي كتوهم كمول حزب تقراي نو حج قشيتنا وردان تبقى تقراي كتوهم كأو مقاقيلهم كولعهم ودأتهم تلعالي لهم نوعلهم كبلالعهم تونا يدق خولعنا أفهم ذا سفسف زلو كي أهلنا ننو على دماغ البلالع نوزيك العدم بقشت كل سباخ بخاودك مكزع بخاودك عشونا سنتين قال سنتين من الأخو كل نسي حخوة كأنه ولو نتقم الحمد لله نتقرأ يقول شيطان موتا ولي سبحانه نازل وهذا زي كان أيخونن يخبالي سلازي كم هجري كم مناسي كم سراوت جيكنا سراوت يزلو يتم يهلو كلنا أرمتاتنا ولاد حزب تقرأي كلمة حزب تقرأي زي قلت حفين حزب تقرأي تريد حزب تقرأي أرمتاتنا كلهم نطيت حالتاتنا تريد باي تقرأي دايما مرة ولا يكونن دايما مسيح يكونن كم حانت تحسب كم حانت تعدي كم حدا هذا يحسب التحساسبها زمور حنبر زخافة في التحساسبها كمور حان خجور حال زي فتح حنقول يزولو سلازي مالي عيتخبسنان لمون عيتخبسنان صباحون عين خبسن زي خبس صنعات زبل كم جزء شحو ناي سجر مصحف وسيدنا أو زريا زي نعسل يغني لي زيهم ينتم مرحتكم زيهم ينتم عززتكم زيهم زفريوم كيمتم سراوي تريوم زلهم خطريهم كلها بمعدو ريقا يمون قرما موقسهم تأمر زخونة منع سيتريوم زلهم زيهم عدم كحلو زوصيهم مننتهم كهور زوصيهم مننت هزوهم كهور زوصيهم كاوز خبر زيو وصي خاص برغاتات عفار كيد كحرام مريت لكا مانم شنتام اب ميديا وصيو فيسبوك وصيو يعيس قلتات سلازبلكا تتالي لكا بغنزب التالي لو مخا خيد كا مننت كا تشيط اندحر دليخا تبلع كبلعكم يميلو حقو انا وين لكم يا كبلعكم يم انا ترى اخلكم كالي سبيل لكم نجهرا يكون عفار زلون عفار تزراريب كام بتان عدم حاره خوينا نفتي ان طرطر زبلا زلوا قلعون كما زي قليلي تيتواردكم نعدكم مملاس كبرهم وريدو بايتا خيزبط نخبركم انت نعسن نخبركم تقدس تግራዋይكم ايكون نتግራይ ተመሊሱ አፈሙዝ አቅኒዕስ نتግራይ ዝወግ ትግራዋይ የለን ባንዳ ኮይኑ ዝሃድም ነይሩ ባንዳ ቶም ዝላኣኽዎ እዮም እንዳወልዕዎ መጽዮም ኦኬ ሕጂ ከዓ ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ኣይ ለኣኽትና ክንዲዚ ስለ ዝሃብዎ ሽግር የውልን ለኣኽትና ከምዚ ስለ ዝበደልዎ ሽግር የውልን ኢልካ ዝቕበል የለ ባንዳ እዚ ከይትብልዑ ከይትዋረዱ ክብርኩም ከይወርድ ኣስተውዒልኩም ክትከዱ ክትክእሉ ኣለኩም እዩ ጉዳይ ኢትዮጵያ ጥርጥር የብሉን ኢትዮጵያ እናወደቀት እናሓመቀት ትኸይድ ከም ዘላ ትርእይዋ ኣለኹ ኢትዮጵያ ደጊፋቶስ ሰራዊት ኮይኑ ክመጽእ ዝኽእል የለ ሰራዊታ እውን ክትድግፈ ይትኽእልን ኢትዮጵያ ሕዚ ኣብ ምንታይ ደረጃ ከም ዘላ ራእዩ ኣብ ሓደ ከባቢ ንኣብነት ኣብ ደቡብ ብሄር ብሄረሰባትን ህዝብታትን ክልል ዝነበራ 4 ክልል ኮይነን ዝኒዋ
أبربعتين زفتصم زلوا قفع خنقركم يكل تايم دل يموت حزب ديوم كودا دل يمو خونس ديوم دل يمو تناي assimilation procedure نمفتان دي نهي تايم زغور زلوا يقرمي قرأوا زودا زل حزبي خنقركم يكل عطقات تويلهم يوصوا عطقات عقيتهم حدا مكينة ملء حزب فيهم يبال عطقات تويلهم يوصوا عطقات بيلهم مكينة تطبيلهم دك أنستيو حزم كيدهم يبال كم يقبر شوا أو أفتح تقدس أبا خوينهم أو كوابي جوهاتيون زبالن تلو ملكي زبال بوتا أما أخل حانت بس ملء حزم عطقات نايمن عطقات يوم قنا يفلت ندبر ماركوس يتغدني رخاو دي سابا أو حزم ما أو زنورو أبو قلعو مناسي كلها تقاتلهم دك أنستي قاع حزم كيدهم كم زول مكرا دك أنستي رقيبا أنيو حزم كيدهم حزي أزولكم زلو تمالي قدم 19 مع تستوسوا عرفنا يينا نحناون لكعناون أو دبر ماركوس تخرج زنبرت ماكينة عفينهم زوصلوهم نيرهم دك أنستي دك تبعتيون أو قتلوهم نيرهم قدم 19 معلت خندي سبي زقتل زلو بمعلت حسبوه إثيوبيا ناب ناي أوروميا ناي محران ركب ناش حقرب زخدلو أم حران أو ديسابا خطأتو أي تغلنا بتوهالو الخناتات يا زل إثيوبيا أياتون تعاصيلو نعوي تعتقات وسيدهم حز زريفهم من زبال زل معلتاو خمس عينت قد زفتر زلو نديسابا يتعاتون يبلوهم أورومونا محرام عليك تزنبر سوشيال فابريك تبتات إصاب زلو اللي نازلن أزي مفلات أدلاي كنزارب انت خوينا كنتنتن انت خوينا كنمكر كنمعد انت خوينا نوعلنا ون ديلي نصرحهم محبراو ميديا يكون بكالي نصرحهم كردونا انت خوينا إثيوبيا متاي درجة الله مفلات يدل خمسول كو ناي معقات ناي مقتال دك أنستيو مدفار أزي عينت تكبار زخونلو اوردينار زخونه مالت زينو ورلو عدي إثيوبيا خمسولكم حرا نا أديس أبابا يتعتون تواحيلو زخون كل زلي تقراواي كاكاو كوابي زباررلو نبرتو زحدقلو زأسرلو إنانينا ناي حدا تقراواي بعل هافتي نقاش هايلة زبهال ناي مقبي ناي جنرال مقبي هايلة حاوي أب شفتو زنورو أب دبر زيت زنورو بشفتو مالتي دبر زيتي نا أو زنورو هوتيل 5 ستار هوتيل وري سمو سيل كار سبيو الرسي وري سمو من برغزاوتو وري سمو مكينو وري سمو كالوتون كومو توري سمو توريرو أيتملسلومن ማንም ሓተተሎምን ማንም ይራኣየሎምን እዚ ዓይነት መከራ ዝኸፍል ዘሎ ኢትግራዋይ እውን እዚ ንሕና ከምኡ እንድሕር ተኽፍለና ኢትዮጵያ እንታይ ኣለና ኣብ ኢትዮጵያ እንታይ ኣለካ ኣብ ኢትዮጵያ እዚ ኢና ክንሓስበሉ ዘለና ትግራዋይ መሬቱ ተወሪሩ ኣብ መሬቱ እውን ዘይነብረሉ ካልኦት ብሄራት እውን ተሳቂቀን በቃ ተሸምቂቀን ዝነብራሉ ننوعلخا تتفانين كات نبرلا مع زي فندق زبهال ناي مبتان نتاوي مع زي فندق توايلو زابن صبي لي نزل ايكونومي عند قلقلت يغيد ناي كوينات غدون ببخلو اب كل خباب حوز بارع الله 360 ديغري بكوينات درجه بزدلي اهغرات تخببت عدي زي عندها ايثيوبيا حزبي زي الراخول حزب تسفا زقرصلو وصيخا مطفا ترى زخونلو ترى مالت زحاشه ممارصون زخونلو اب عدس كاب غزا خاوصيخا يملس دخون يكون لكا تفرحلو تسقالو عدي ايثيوبيا زي عندها ايثيوبيا حزي ازي احيزوم يوم كوينات زدولي زلو زي احيزوم يوم سراوت زسلطن زلو انتقراي كورو
حليفهم إيرترا خور يوليهم أبي أحمد مس أكتيفيست ومس سيوم تشوم زولو ترى حمر أو أهولي بايدو إثيوبيا من تاي درجة لا إثيوبيا من تاي تحسب الله زول كر ندحردلي هم سيوم تشوم أكتيفيست نا أبي أحمد بزي زارول سيوم تشوم سميع خان تاي تحسب زلا إثيوبيا من فلاتي كاي بعلو أبي أحمد تزاربن أنت أستوعبكم طريقهم منون نسنين زولا نعم نتنايك أي بحر قداين نرأيه أنت أيهم زولو ባህር ጉዳይ ለኢትዮጵያ የህልውና ጉዳይ ነው ብልጽግና ኖረ አልኖረ ይሄ ምክር ቤት ኖረ አልኖረ 130 ሚሊዮን ህዝብ ኢኮኖሚው እያደገ ያለ ህዝብ መለወጥና ከድህነት መውጣት የሚፈልግ ህዝብ ጫፉ ተሰምሮለት ተዘግቶ እስር ቤት ሊቀመጥ አይችልም من يسميرو شافنا إثيوبيا أبي أحمد أبي أحمد كو نايمني ليك تاوت أو قدمي يجيرو زنبر أبيت منقستي نايمني ليك تاوت ستاتوت نايمني ليك بأمني بقزع عم زعصاري ومز سرحوه مني ليك خم تاوت أو قدمي يخاف بيل زنبر أبي أحمد شافو تسمرو التي بلنالو منيليك زاس مرئيو باندا إلك هتأمن تشكيم كأني خاناي منيليك أوص أيوة مجمرة تتحساس بخوص كم غير كأحد تقول تقول مر كم هاي لسلاسية تقلل لغبها النير تراون كسحبا كحزا نتحدون شافلي أخون برو خم إلك خيّة ديكال نعسرا حدن في الزمن تدون قرنا موزي نايك أي بحار قداي نقدر في كونن زولا كازلو كم تا منيليك أمون قو تقرايني إرتران ناي صلي غرغدا ناي صلي مندق نديقو سان لبام زفرسو سبز سانه ناي صلي غرغدا ننبعلنا اندا تبالعنا ننبرلو اب لعل حزب تግራይ ጨፍጫፍ እንዳውረዱ ዝነብሩ ብንየ ገጽ ንስኹም ባኸምዚ ዝቕመጦም ሰባት ከምቲ ተንኮል ናይ ምኒልክ ስካሕዚ ተሸንኪሩ ህዝብ ፈላልዩ ህዝብ እንዳበላልዕ ዝነብር ዘሎ ሙዕጅ ኸዓ ንምግላጹ ብዘጸግም ጀኖሳይድ ብትግራይ ንኽፍጸመላ ዝገበሮ ውልድ ወለዶ ናተይ ውን ከምኡ ንኽገብሩ ሸንኪረልኩም ክኸድየ ናይ ቀይሕ ባሕሪ ጉዳይ እዩ ዝብለካ ዘሎ ትርጉም እንድሕር ተረዲእካ ንሕና ዘይክንገብሮ ንኽእል ኢና ንሕና ሃለና ምክሪ ቤት ሃለወ ይሃለዎ ብዘየገድስ ባዕለይ ክሽንክራኤ ድሕሪኡ ዘይትፍታሕ ጸገም ሸንኪረልኩም ክኸድየ ይብለካ ኣሎ እሱ ጥራሕ ከይመስለካ እዚ قليل زربا يكونن قليل مدرا يكونن برغص ግን እሱ ጥራሕ ከይመስለካ እንታይ ለኩም ነይር አስታውሱ አብዘን ማለት ደጋጊምና ዘቀረብና ስለዝኾነ በደንብ ተስታውስዎ ይኹም ናይ ዓፋር ሃገራዊ ኮንግረስ ዝብሃል ውድብ ፈጢሮም ኣሎ ኦሬዲ ተፈጢሩ ጸንሐይ ግን አምጽኦም ኣሎ ናብ ኢትዮጵያ ምምጽኦም ገሪሙን ንኸይመስለኩም ከምጽዎ ዘይግብኦም ፓርቲ ምዃኑ بإثيوبيا عين غونكم كتري وخلهم كمتص زي يغبو ينير نمنتاي عفار كاب إثيوبيا غنسيله كاب إرتراون غنسيله كاب جوبتون غنسيله عفار تبهال هاجر كمسرتيه إلى زخيد كونغرسي تناي عفار بهراو كونغرس بهال هاجراو كونغرسي هاجر عفار تبهال هاجر نمفتار زخيدي عفار تبهال هاجر اندحر تفطر عفار تبهال كل كاب إثيوبيا تغنصيل الله ማለት ትግራይ ከይትግንጸል ኦሮሚያ ከይትግንጸል እንዳበለ ዝውዕል ሓሳዊ ዓፋር ክግንጽል የን ዝብል ንዓበል ቢሮ ለካ አዲስ አበባ ቢሮ ለካ ሰመራ ይሉ ከቅምጥ kiilሉ ንኣብነት ከሪእኩም የታ ንሱ ዘረባ ዓፋር ቀይሕ ባህሪ ዓሰብ ብፍላይ ዓሰብ ዝብልኩም እዚ ኣሒዞም እዮም ድሓር ሓሳቦም እንታይ ክኸውን ይመስለኩም ተም ናይ ዓፋር ብሄራዊ ኮንግረስ እውን ናሏሽ ይሓስቡን ብኻሊእ ወገን ኢለ ይኮነ ናይ ኢትዮጵያ ሓሳብ ግን ናይ ዓፋር ብሄራዊ ኮንግረስ እንተኣትዩ ኣብ ኩሉ ከባቢ ዘሎ ዓፋር ኣብ ጅቡቲ ናብ ኢትዮጵያ ናብ ኤርትራን ዘሎ ብሓንሳብ ኮይኑ ዓሰብ ክሕዝየሉ እንተተቃሊሱ እንታይ ይዝለይ ምስ ሓዞ ድሕሪኡ ንዕኦም ብሓይሊ ናይ ምእታው ዓቕሚ ኣለኒ ኢላ ስለትሓስብ ኢትዮጵያ ዓፋር ብሄራዊ ኮንግረስ እትያቶም እንታይ ግን ይብል ስምዕዎ እዚ የአፋር ትሪያንግል ይባላል አፋሮች ጅቡቲም አሉ ኢትዮጵያም አሉ ኤርትራም አሉ ሕስታ ብቆጻል ገይርዋን ይሄ የአፋር ትሪያንግል ይባላል የአፋር ትሪያንግል አፋር ማለት አይኮነን እዚ ሞያ ሰብ ሞያ ጠይቅ
كم يكون يعفر تريانجل مالت نص مالت يكون تعفر تهاجر مالت يكون عفر تريانجل ناي زي باي ذا واي بتكتونيك بليت مسارة تسيمة إيت تريانجل أوكي زي خرد أكاغلي أنا حتتني كم يكون جنت عفر تبهال هاجر صحيف وزني رأيوه تا وصل نير تراون قوميدا عفرنا إثيوبيا ونحيزا توسنا مريتنا تግራይ ونوسيدا ካብ عفر ناي جوتون جوت دارغا يلان كتلوا ترغم ايش تي جوتي اتريفهم فرق دارغا ناي جوت وسيدهم تاقصال غيرم مانيو ناي جوت عفر ناي إثيوبيا عفر مريت تግራይ ونوسيدهم مالتي سخم زلو خوينكم تريو كاو ግን ناي إيرترا عفر ونوسيدهم حزي كنت ግዛዕ ዝኾነ ሓላፍነት ዝሓዘ ሰብ ይኹም ኢሉ ራይኹም ታ ትግራይ እኳ ስቆሪስዋኒ ዋ ከምዚ ኮይ ይባል ናብ ኢትዮጵያ ዘሎ ካርታ እንተናኣሰ እዚ እኮ ክነክ የውልን እንተን ካልኦት ሲንካ ኣየን ወራር ደሊን ወል ተናኣሰ ሰብ እንታይ ይብለን ይብልን እንተ ናይ ትግራይ መሬት ውን ወሲዱ ማለት ኤኒዌይስ ግን እንታይ ዝብል ዘሎ እዚዩ ናይ ዓፋር ትሪያንግል ይባሃል ይብለና ኣሎ ብትርጉም ከም ማለት ኣይኮነን ዳሓን ግን እንታይ ዝብለና ዘሎ እዚዮ እዚ ከባቢ እዚ ዝቆፃል ዝኒየዎ عفارتوت زنورو ليوم دي زولنا زلو اوكي نسمع ايو شغر يولن عفارتوت زنورو ليو سوات عفار افتي زلو نفت زلن اكي بس هاجر كمسرتي يزبل يبلنا نتاني عفار كونغرس اويعوم زلو بدن بيغيرا سوليدفاي تغبريا سمعوا بدن بديموغرافي ካያችሁት 1.5 ሚሊዮን አፋር በመስመር ቀይ ባህርን እንዲያያይ ተደርጎ ይኖራሉ በስመ አፋርማ እንዳታድርገው ካላችሁኝ ደግሞ እስከ ዛሬ ድረስ የዛሬ አመት ገደማ ድረስ አፋሮች በየሆነ ጊዜ ሱልጣን ሲመርጡ የኤርትራ አፋሮች በውክልና መተው የጅቡቲ አፋሮች በውክልና መተው ትራዲሽናል መሪያቸው የሚመረጠው እዚ አሳይታም አንድ ቋንቋ አንድ ባህል ብቻ አይደለም መንግስት ያለበት ቦርደር ያለበት ቢሆንም የኔ ሱልጣን ያለው ብለው በጋራ ይኖራሉ ስለዚህ በታሪክም አይሰራም በዲሞግራፊም አይሰራም ማለት ነው አፋር ስለሆነ እዚ አይዲ ሕዝን ናይ ዓፋር ሃገራዊ ኮንግረስ ምጽይዎም በቃ ዓፋረቶት ሃገር ኩንኩትም ስርት ትሆል ይኹም ታይ ክገብሩሉ ዓፋር ተቃሊሱ ቀይ ባህሪ ዓሰብ ገለም ሰምለሰሉ فعرينا ودانهم كتقولوا كوش عندكم نسهم بخمزولهم بحدا عندنا هولمين بالله ينتهيلهم بحيل خوقعومي ما نم بزم صالو يا تو مالتي تناي تግራይውን ኮሚን ስኹም ዳሃለኹም TDF ፍርጽ ወታይል TDF مسافرሰ ትግራይ مسفرሰትሉ ያቱ እዚ ትምዕዛብ ዘድሊ ትምስተዋዓል ዘድሊ anyway አክቲቪስቱ ከንታይ ይብል ናይ አብይ አሕመድ አክቲቪስት ኤርትራዊነት ማለት ጸረ ኢትዮጵያዊነት ነው ያልኳችሁ ለምን ነበር ተመልከት ዕብዳኒ በምክንያት አልነበረም እዩት ለኢትዮጵያ ሲባል ነው ብሎ አፈር የበላውን ወደ ቢዞ ሄዱ ኢትዮጵያ ስለምነው ኢትዮጵያ ስጠይቀው ኢትዮጵያ ስትለው እንዲ ያለው ኢሳያስ አፈወርቂ ያሰብ ወደብ ለአረብ ይሸጥ ሄደ አረብ ይሸጥ ሄደ እዩት ኤርትራዊነት ማለት የኢትዮጵያ የሆነ ነገር ሁሉ እምቢኝ ማለት ነው ኤርትራዊነት ማለት ጸረ ኢትዮጵያዊነት ነው ኤርትራዊነት ማለት ባንዳነት ነው ማለት ነው እዩት ለምነኑ በነፃ ብለኑ ራሳችን የገነባኑ ወደብ ራሳችን የገነባኑ የነዳጅ ማጣሪያ ራሳችን ኢንቨስት ያደርግንበትን ለምነኑ መንገር ሰርተን እንጠቀም ስንለው ቢያለን ባንዳ ሳውዲ አረቢያ ሄዶ ለምኖ ሸጠው ለምኖ ሰጣቸው ለማኝ ያርግ قرب زنانينا خون خلي anyway اتحسابهم نسي ኤርትራዊነት እዩ ዝጽርፍኒ ሃይለ ኢልዎ እንተዝኾን ሓንቲ ግዜ ጸላእቲ ናይ ህዝቢ ትግራይ 4 እዮም ኢለ አተሐሳስባ ደረጃ ኢትዮጵያውነት ዝበሃለ አተሐሳስባ ትግራይ ውሒጡ ክነብር ስለዝደሊ አምሓራውነት ዝበሃለ አተሐሳስባ ትግራይ ውሒጡ ክነብር ስለዝደሊ ናይ ትግራይ ታሪክ ስለዝወስድ
ኤርትራውነት ዝበሃል ተሓሳስባ ናይ ባዕሉ ዘይብሉ ግን ትግራይ ውሒጡ ክነብር ዝደሊ ሓው ናይ ባዕሉ ሓው ዝውሕጥ ድሕሪኡ ግን ናይ ባዕልና ሸለልትነት ኦኬ እዚአን ኣርባዕቲአን ፀላእትና እየን ፀላእቲ ህዝቢ ትግራይ እየን ኢለ ቅሚጠ ኣውያት ብኣውያት ኮይና ነራ ናይ ኤርትራውያን ሚድያ ናይ ሚድያ ትካላት ይኹና ኣክቲቪስትስ ይኹኑ ቀውጢ ገይሮም በቃ ኤርትራውነት ናይ ትግራዋይነት ፀላኢ ኢሉ ገለ ኢሎም ሓይልኹም ስለ ዝበሉ ኤርትራውነት ሲ ትግራይ ውሒጡ ዝክነብር ዝደሊ ኣነ ትግራዋይ እየ ኢሉ መንነቱ ናብ ክብሩ ተመሊሱ ትግራዋይነቱ ዘምልስ ክኾን ነይርዎ ሕጂ ግን ሓድሽ መንነት ክሰርሑ በዓል ኢሳያስ ዘምፅዎ ትግራይ ውሒጡ ክነብር ዝደሊ ትግራዋይ ከጥፊ ዝደሊ ብተግባር እውን ዝረኣናዮ ስለ ዝኾነ ተምሓራውነት እውን ታሪክ ናይ ትግራይ ክብሪ ናይ ትግራይ ቅርሲ ናይ ትግራይ ወሪሩ ክነብር ዝደሊ እምበር ናይ ባዕሉ መሰረታዊ ዝኾነ ምስ ናይ ትግራይ ክወዳደር ዝኽእል ዘይብሉ ግን ትግራይ ክውሕጥ ዝደሊ ናይ ባዕሉ ክፈጥር ይኽእል ታሪክ ብኸይዲ ዝፍጠር ቅርሲ እውን ከምኡ ክፈጥር ዘይደሊ ተፈጠረሉ ክወረር ዝደሊ ካሊእ ተሪፉ ጅግንነት ናይ ተጋሩ እኳስ ዝሰርቁ ትግራይ በሊዖም ክነብሩ ዝደልዩ መሬት ትግራይ በብግዚኡ እንዳቆረሰ ምንታይ በፂሖም ከም ዘለዉ ራእዩ ኢትዮጵያውነት ከዓ ንትግራይ ኣደ ትግራይ ዓፊኖም ሒዞም ዘድፍሩ መራሕቲ ዝመፁላ ትግራዋይ እንተዘይጠፊኡ ክነብር ኣይክእልን ኢሎም ዝሓስቡ መራሕቲ ዝመፁላ ዓዲ ስለ ዝኾነት ናይ ባዕልና ሸለልትነት ከዓ ናይ ባዕልና ሸለልትነት እዩ ናህና ፀገም እዩ ከም ስሪእዎ ዘሎ ደንቆሮ ናብ ስልጣን የምፁ ዓሻዓሽኡ ከም ጌታቸው ዝበለ ሰብ ሓላዊ ጊመል ጌርካ እውን ኣሚንካ ክትልእኮ ዘይትኽእል ሰብ ናብ ስልጣን የምፁ ልያው ቆራዲድ ከም ጻድቃን ዝበሉ ዘይተንኮል ካሊእ ተኣምር ዘይፈልጡ የምፁ ናብ ስልጣን ይኹን ድሓን ሸለል ከምዚ እንዳበልካ ይኽየድ ኣብ ክንውስነሉ ዝግባአና ኣብ ክንሰርሓሉ ዝግባአና ዘይሰራሕና ክንከይድ ይግበር ሸለልትነት ማለት ምስ እዩ ጽባሕ ንጎንታይ ክመፀና ከም ዝኽእል ፕሮአክቲቭሊ ኣማዕዲኻ ነገራት ዘይምርኣይ ሸለልትነት ማለት ምስ እዩ እዚ ብምግባርና ብሸለልትነትና ንውቃዕ እዚ እዚአን ኣርባዕቲአን ናህና ናይ ተጋሩ ፀላእቲ እየን ኢለ ኣቕሚጠ እዚኣ ምሰልኩ ኣውያት ግደፉ ባሕሪ ምስ በልና እውን ኣውያት ግደፉ ዘቕረብናዮ ይርእዩ ጥራሕቲ ርእሲ ሪኦም እዮም ዝእውዩ ኤርትራውነት ዝበሃል ግን ባንዳ ገይረ ኣቕሚጥዋ ስዩም ተሾመ ባንዳነት ነው ምንም ሓይለ ዘቕርባ ዘለኹ እምበር ናይ ኤርትራ ሚድያ ዝበሃል የቕረባን እዚኣ ኣይበልዎን ኤርትራውነት መንነት ኢሎም ድሕር ዝሕዝዎ ኮይኖም መንነት እንተኮይኑ ናይ ባሓቂ መንነትና መፂኻና እንዲ ዝበሃል ባሕሪ ክብሉ ንሶም እውን ኣይነኽዎም ሃይለ እንተኢልዋ ግን እውይ እዮም ዝብሉ እውይ እንታይ ዓይነት ዓዚም ከም ተገበረሉ ኣይፈልጥን ምስ ሓው ዘባእሶ ኣብ ትግራይ እውን ኣሎ ባይተወይ ኤርትራ ውሽጢ እውን ንባዕሎም ከምኡ እዮም ኣብ ትግራይ ውሽጢ እውን ከምኡ ብፆቱ ንዒቑ እዩ ምስ ኣብዪ ኣሕመድ ተሸጒጡ እኒሄ ጌታቸው እውን ካልኦት እውን ከምዚ ዝበለ ከመይ ጌርካ እዩ ዝፀረግ ብደንቢ ክስራሓሉ እዩ ዘለዎ ኤኒዌይስ ግን እዚኦም እዮም እቶም ዋና ክንሰርሓሎም ዘለና ኢለ ንክቕርብ ደልየ